رکي آ. ڪاٿي؟ هو هتي رکي آ، ڪو گاڏي وارو متان اچي ته اڄ هن کي ڦريون ٿا، اڄ هن کي رنڌ اهڙي ڏينداسين جو گاڏي وارو حاضر بابا، وڃان ٿو هاڻي ئي رکي ٿو اچان. ڏسون ٿا ڪيئن ٿو ٿئي گذارو اڄ. او هتي رک استاد. ادا بيهار ني گاڏي بيهار پيشاب لڳو آ. ادا وڃان ٿو مان پيشاب ڪرڻ. منٽ ۾ موٽي اچجانء. يار جلدي اچجانء. ادا اچان ٿو اچان ٿو. اڙي ها اهو ڇا نظر اچي ٿو؟ جيسيتائين هو پيشاب سانس ته آهي ئي ڪو ڪجهه اٿس. پوء اچان ٿو تڪڙ ٿي جا. هن کي خبر هونء ڪاڏي نه ويو. اڙي بهڙي. رمو هلون هلون گاڏي گاڏي هل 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 منٽ ۾ هل. يار هن ۾ ڏسون سهي ڪجهه آهي سهي يا ائين مڙئي ڪو دوکي جي لاء سٽيو. هل بابا هل هل گاڏي گاڏي گاڏي. هل اڙي اهو ٻٽو کولي ٿو هل. اوئي اڙي ڪهڙو آ قهر پوي. توکي به ڏاڍي دير يار ايترو پيشاب ۾ ٽائيم. يار مان ڇا ڪيان. ايترو پيشاب ۾ ٽائيم لڳندو آ. توکي مان اڌ ۾ روليو. ها نه. هاڻ توکي پنهنجي لڳايا منهنجي به گهڻو گاڏي 50,000 جو گاڏي ويو آ ني. ادا هاڻي مان ڇا ڪيان. ها پوء سالن جو معنيٰ ڪم اهو ئي آ. منهنجو ارمان ڪيو ئي. لالچ ڪئي بٽو تي پاڻ لهي وين مان توکي نه چيو. يار مان ڪاٿي بٽو ته ڪو ڏٺو ئي ڪونهي مان ائين ويو هئم مان چيو ائين مڙئي گاڏي تي ويٺو هئم بور پيو ٿيان تڏهن اٿي ويو هئم. تون به پنڌ مان به پنڌ ٻئي هڪ جهڙا. ها ادا هل هن تي ويهون ٿا هاڻي گاڏي ته ويو. هاڻي پيشاب ۾ به تنهنجو ديد مان ڏي هيو. باقي نه ته ڇا. بس ڳالهه آ هاڻي پوء ڀلا ٺيڪ آ ڏٺو ته هاڻي هونء به اٿي هاڻي بٽو ڏسون ٿا اٿس گهڻا اٿس. ماکي تنهن مهل نظر گهڻو ئي آيو پر هاڻي ڏسون ٿا. اڙي ته 20 رپيا. اڙي هن ۾ ڪلو يار هاڻي مان ڇا مان ڏٺو مان هي ڏس ته سهي ڪيڏو بٽو آڦريل آ مان چيو ڪو پئسو هوندو ته هيا سڃاتڙا اسان کان به مٿي. پوء چور اهڙا ئي هيا نه. پوء هاڻي سائين اسان ڇا ڪيون ڀلا لالچ ۾ اهو ٿيندو آهي. لالچ ۾ ٿي.